السلام عليكم ورحمة الله وبركاته. بلنورينغ سابون قرآن فيلاول دسكوران اندغوبو. بلنورينغ سابون قرآن فيلاول دسكورما اندغوا ماغنو سابوتاكي اكه كيرت قرآن كيوان دسكورمغ ترتيب دوكلما داريورون نشاي مدرسونا مجبور كورون. ده بلاغن كيوان دسكورما وره نوبلا كيوان دسكورما داريورونا مجبور كورون. تينه كيرت قرآن انگني دسكرون دوكو اوها ختم كرم مجبور كرم. هتره قرآن فيلاول دسكو فريتكو آد كرم نتي كم دوهكوس فيلاول كيوما مجبور كرم. فه قرآن فيلاول دسكرا مرحلاغا فيلاول كيوما وكي عدد كندالا مجبور كرم نوتا اكما فرصت دينو. هاي قرآن فيلاول دسكرا مرحلاغا فيلاول كيوما ವಗುತು ಹೇದ ಕುರುಮುಗ ವಾಕಿ ಮಿಂವರ ಕಂಡೆಳುಮ ಮಜಬೂರ್ ಕುರುಂ ನುವತ ಏಕಮ ಫುರ್ಸತ್ ದಿನು ಹಾತೆ ಅಬದ್ವೆಸ್ ಮೀಹಕ ಎಕ್ಕೊ ಕಿಯವುಮ ದಾರಿವರುನ ಮಜಬೂರ್ ಕುರುಂ ಅಶೆ ಕೀರತ್ ಕುರ್ಆನ್ ಉಗನೆ ದಸ್ಕುರುನ್ ದೂಕೊ ಕುರ್ಆನ್ ಮುಬಾರತ್ತಕ ದಾರಿವರುನ್ ತಯ್ಯಾರ್ ಕುರುಮ ಇಸ್ಕಂದಿನು ನುವಯೆ ಕುರ್ಆನ್ ಫಿಲಾವಳ ದಸ್ಕೊ ಫರಿತಕೊ ಆದ ಕುರುಮ ದಾರಿವರುನ ಮಜಬೂರು ನುಕುರುಂ ದಿಹಯೆ ಕುರ್ಆನ್ ಬಿನಾಫವಾ ತರ್ತೀಬುಂ ಫಿಲಾವಳು ದಸ್ಕುರುಮ ಮಜಬೂರು ನುಕೊ ಹಮೇಕನಿ ಫಿಲಾವಳು ಫೆಶಿಗೆನ್ ಗೊಸ್ ನಿಯಲ ಕಿಯವನ್ ಜೆಹೆ ಗೊತ ಮಜಬೂರು ಕುರುಂ.